گیا سورۃ الفاتحہ چونکہ نمک کی صورت پر ترتیب وضعی کی نشتہ ہم ویلو اصل خدا ترتیب وضعی اور ترتیب کتبی دے ہر گلے چی نشتہ نو دے تناسب تا صحاجت نہ لری ابر ماند سوڈان بازی مرگرو تپوس کراچے کی وہاں تپوس بل شان کا مطلب بل سوکھوں اب یہ تو سورت فاتحہ سورت الناس سرتا ربط نے بیان کرے میں داؤ بئی دا خبر سورہ الناس سنے سورت دے بیا ما ہوتے نہ ربط نشتا ہو تناسب شتا میں سنگا تناسب لگا دل رب العالمین دے نال رب الناس دے دلتا مالک یوم الدین یا ملک یوم الدین دے نالتا ملک الناس دے دلتا دا اللہ الوحیت ذکر دے پا یا کا نعبدو یا کا نستعین التا الہ الناس دے دا سے مجھے ورطوین ہوئی بدا مطلب میں نے کہا میں دا مطلب خودے تمہیں ربط نو آئیو کہا دا اٹھک دا تناسب دے صورت دبل سرئی دا زان لما اقبل تدبر غاڑی فکر غاڑی خدای ربط نہ ہوئی میں ددین مخ کی صورت نے نازل ذکر ربط اور تناسب پر ترتیب کے دل تم ذکر نہ بیان اب یاد دری صورت موضوع اور دری دعوی اقدار سی مقصد دری صورت دے دعوت صورت دا اثبات التوحید خدا قاعدہ دے چکلا کہ تعبیر دا دائم ذکر کو نائلہ بصورت کے ماخص فکاری چرا اثبات التوحید دی صورت کی کم دے کرے دعوی بکم دے کرا نو دعوی دا پا الحمدللہ سرہ اور الحمدللہ دا سی کلمہ دا چدیت اعلان توحید ہوئی لرد جمیع انواع شرک والمشرکین رد پٹول اقسام دا شرک و پٹول اقسام دا مشرکان کہا ربوبیت کی شرک کی کولوہیت کی کئی او کنور طریقی روس بدائے پمانا کی راضی ہیں ندا موضوع ہے سورت اثبات دا توحید اور ماخذ دائسر الحمدللہ رب العالمین بس الحمدللہ خلاصہ یہ سورت سرا اول دعوت ذکر کول پلفظ دا الحمدللہ دویم داغ اثبات پا دلائل عقلیہ چاقا مدلول لے دا اسماء الہیہ یہ استدلال بے اسماء اللہ و صفات ہی ہوئی دا اللہ نمونہ و دا اللہ صفتونہ کہ رب العالمین الرحمن رحیم مالک یوم الدین دے دا دلیل دے دا پار دا الحمدللہ ادی تاخلی ادلہ ہوئی دریم شے بائی کی رایت نتیجہ و تفریع کلچ و دعا پر دلائل ثابت شی ندائے سے نتیجہ ہی کر پائے بنے یو حکم مرتب کی ناغے راوڑے بلفظ دیا کا نعبد و یا کا نستعین بطور نتیجہ ادیو جنائے پا ما قبل عطف کرے ننے لیکن نتیجہ عطف نو غاڑی بیا سلورم خبر پائے کہ تعلیم دا دعا دا ہدایت و استقامت دے کہ مرتب دے پداؤ پا نتیجہ باندی ارگل اسلام السلام یقینی دے چھے الحمدللہ اور دعوی یا کنابدو یا کنسعین دے نتیجہ ہم یقینی دا دیو جنم گداستانا غاڑو اہدن الصراط المستقیم تعلیم الدعا من جانب اللہ
پائے کہ مقصد دے نور نشت ما سوا د ہدایت و استقامت نہ کہ پرے مسئلہ یا اللہ منگا کلک کے اور پنزم آخر کے ذکر ددر ڈلو چاہ متعلق دے د نزول د قرآن کریم سرا نہ متعلق دی دائی دری صورت سرا. قرآن کریم چکل راشی یا راغلی او ملک تا اور آغل دے نہ پائے کہ دری ڈلی پیدا کی دارنگی صورت فاتحہ کی دائے دری ڈلو تذکرہ بھئی ساری چی بالکل ظاہرن و باطنن منقادی تابداری اغیت انعمت علیہم وی ہدایت استقامت پکی پروتی. دویماری شرائیں مخالفت گئی نسوک مخالفت ظاہری گئی اور باطنیم گئی اور سرد دین عنادی و ضدی امید تنکی دا ایمان ناغت موضوبان علیہم وی اور ساری شاید پڑا غنطی اسی کلے امانی پزڑکی نمانی اور دا سے مخلوق اصل کی آئی پخپل جہل بانے کے لگتی جہل دے بکیں ناغی تب ضالین وی دا دوڑا بیاد قرآن خلاف خلقی دا دی صورت سر متعلق کہ ربط تحجت نشتا اور دعوی خلاصے دا دی. ہاں امتیازات دری صورت چامنگا ابتدا کی بیانو یو خدر فضائل دی ماتے محدثین و مفسرین لکھی فضائل دری صورتوں پڑیرو احادیث و صحیح و سر ثابت دی. یو حدیث مسلم کی راضی کہ اوزل یو خاص ملک را گئے اجازت و غفتو پا نبی صلی اللہ علیہ وسلم مانے کہ ماتا لی و بشارت راوڑے اب بشارت آرے چتال اللہ تعالی سورت ام القرآن درکڑے دے اور آخری آیتوں نے دا سورت بقرہ درکڑی دا بتا سنلو لے مگر چلو لے نو اللہ بے درکئی مانا دی کم دعا دا و سورہ بقرہ آخر کم دعا دا چدا للی بس اللہ قبلی نو دارنگی دی صورت خصوصیت داو چادی صحیح کی راضی بغیر د سورت فاتح نموز نشتا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب یا لا صلاۃ لمن الا بفاتحۃ الکتاب. دا صلاۃ د پارا معیار دے کہ بغیر د نماز نہ کی ار ایسی د بشریت کے او د صلاۃ ہوئی اگر منز دے او کا جنازہ را دے جنازے تم صلاۃ پھیری کی صلاۃ الجنازہ صلی علیہ من صلاۃ سکن لو لا تصلی علی احد منهما ابدا. قرآن کی اور حدیث کی جنازہ بانے د صلاۃ اطلاق شعر دیو جن اتفاق دے دا علم پریبانی چی پر جنازہ کم سورت فاتحہ پکار دا احناف متزڑکی نو اکثر ویلی وہی دو خود قرآن پنیت دے نو ایسی دعا پنیت دے ہوئی نیت سکے ہوئی دو آئے گا. ہاں فقہ حنفی کے بعض فقہا بیا بالکل تصریح کر شرک قرآن پر طور دے وئی اگر شرم بلالی شر نور لزاح والا دے نور لزاح والا حسن شرم بلالی ددے اور رسالہ شپائے مولانا عبدالحیب بڑے مسئلہ کے حوالے اور کھولے وہاں رسالہ نہ ملائی وہ سنگا پیدا کر مدینہ کی رائے فوٹو سٹیٹ ماراوڑے کہ حنفی عالم پخپلہ ہوئی کہ سورت فاتحہ دی ہوئی دا قرات پتور سر دے ہوئی ادیو جندی بارکی ابو سعید یو کتاب دل طریقے لے امام آکتلے اچھاپ کردے خرسی
پای کې فقہ حنفی او د نور فقها او د احادیثو سره ثابت کړي چې سورته فاتحه په جنازه کې مویل وکړ د صلات دیا کړ نورم دارن احادیث صحیح اشتا مانځ کې دایې د لسلو ذکر ان شاء الله سورہ اعراف آخر کې برابر قدارنګ د دې صورت امتیازات چاہے د حکمتونو او فائدې وایو نام تفسیر کے لس ذکر کری اور آگے تو محمد سعد ہوئی یو خدری صورت دیر اول سر کے ماں تفسیر لکھل و تبیان آقا وقت کے دیر بالکل ابتدائی وقت ہو آقا کی ماں تبیان لکھل ہو زګه چې هغه کې زمیا والی کې ما یو کال مطالعه کړو د کتابونو خدلته نو سره دای کتابونو په ذیل کرای په سوري کې ما بیا کتاب لیکته بیان تفسیر د سورته فاتحه ام القرآن بل تفسیر یا پښتو کې موږ محمد سعد ذکر یو دیالس او عربی کې عاشابشی په لطائف القرآن پنو اغا محمد سعد اغا جدا دی اخو پا یو جملہ کی دائی پینزہ تفسیرہ دائی سر متعلق پینزہ امور ایو محمد سعد دی شدی صورت فاتحہ سرا تعلق لری اصل کی اغا دا تفسیر پر لحاظ سر نہیں تفسیر دا مفردات نہ دے اغا اگر اصیل قدری نور حکمتون او فائدے دلتا محمد سعد دی پائے کہ اول محمد دارے پدی کہ دا اللہ دا معرفت پنځه قسم ذکر کری اگر سنگ دے او معرفت دے دا اللہ دا ذات کہ اللہ او پی جنے بل معرفت الصفات دا درو آیتونو بر رازی در معرفت دا حقوق الہیہ و حقوق خاصہ چاہے عبادت دا استعانت دے سلور معرفت دا سلالی چی دی مقصد تا پسڑے رسی آیت صراط مستقیم ہوئی پنزم معرفت دا غی خلقو چی پر اللہ ربانی روان دی اغا سوک دی اللہ زینان امت علیہم اور بعض علماء علم کلام لکھی اول فریضہ صدا پہ انسان اول فرض شیرے اگی لکھی المعرفت رائی دا قول ماندار چھ معرفت دا مراد دا معرفت دے چھ معرفت دا اللہ تعالیٰ دے دا صفات دے دا حقوق دے دا اول فریضہ دا پہ مسلمان اگر چنگا معرفت دا توحید وائیو توحید ذکر اور بسیط دویم خمس دارے کہ بڑی صورت کی 15 اقسام دا توحید راوڑی نے یو دے توحید الذات لفظ الحمدللہ کے دویم توحید ربوبیت پر رب العالمین کے دریم توحید الاسماء و صفات پر دریم سلورم آیت کے سلورم توحید الالوہیت پر ایاک نعبدو کے پنځم توحید د حکم او تشریف زګه چې هغه کې زمیا والی کې ما یو کال مطالعه کړو د کتابونو خدلته نو سره دای کتابونو په ذیل کرای په سوري کې ما بیا کتاب لیکته بیان تفسیر د سورته فاتحه ام القرآن بل تفسیر یا پښتو کې محمد سعد ذکر یو دیالس اور عربی کی عاشابشی پر لطائف القرآن پنو اغا محمد سعد اغا جدا دی اخو پا یو جملہ کی دائی پینزہ تفسیرہ دائی سر متعلق پینزہ امور
ایو مخمصات دی شری صورت فاتحہ سرا تعلق لري اصل کی آغا د تفسیر په لحاظ سره نه تفسیر د مفردات نه دی آغا د اصل کدري نور حکمتونه او فائدې دلته مخمصات دی نو پائے کہ اول محمد دارے پدې کې د الله د معرفت 15 قسمه ذکر کړي هغه څنګه دی یو معرفت دی د الله د ذات چې الله او پیژنه بل معرفت الصفات دا درې آیتونو بر راځي درې معرفت د حقوق الہیہ او حقوق خاصه چاہے عبادت دو استعانت دے سلور معرفت ددا سلاری چی دی مقصد تا پسڑے رسی آیت صراط مستقیم ہوئی پنزم معرفت داغ خلق چھ بری لار باندې روان دی اغا سوک دی اللہ زینا نمت علیہم و بعض علماء دے علم کلام لکی اول فریضت صدا پہ انسان اول فرض شیرے اگی لکھی المعرفت رائی دا قول ماندار چھ معرفت دا مراد دا معرفت دے چھ معرفت دا اللہ تعالی دے دا صفات دے دا حقوق دے دا اول فریضہ رب مسلمان اگر چمگا معرفت دا توحید وائیو توحید ذکر اور بسید دویم خمس دارے کہ بڑی صورت کی 15 اقسام د توحید راوڑی نے یو دے توحید الذات لفظ الحمدللہ کے دویم توحید ربوبیت پر رب العالمین کے دریم توحید الاسماء و صفات پر دریم و سلورم آیت کے سلورم توحید الالوہیت پر ایاک نعبدو کے پنزم توحید دا حکم دا تشریف اہدنا صراط المستقیم کے دا تفصیلی اقسام دا توحید کا دریم دار شپدی کی دا اللہ اسماء آغا پنز ذکر دی لفظ اللہ لفظ رب الرحمن الرحیم مالک دا اسماء الہیہ دی سلام دار بدے کی 15 صفات دا اللہ تعالی ذکر دی صفات اصل کیا ہے تو صفات فعلیہ چاہ دے او فعل نہ مستنبت کی یا دا فعل پسیغی سر راغلیہ الحمدللہ نمعلمی چا اللہ محمود ایاک نعبدون نمعلمی چا اللہ معبود ایاک نستعین نمعلمی چا اللہ المستعان اہدنا نمعلمی چا اللہ حادی انعامتم نمعلمی چا اللہ تعالی منعم دے دیر صفات الہیہ ہوئی لکمات پڑھوں ویلو انشاءاللہ دا ہر صورت سر کے لکہ سنگ چمگا اسماء الہیہ بیانول اس وقت کی صفات الہیہ بیانول چھپائے کسوم صفات فعلیہ پنزم مخمصر پنز عبادات شرعیہ یو عبادت سر التسمیہ بسم اللہ ویل دویم عبادت سر تحمید الحمدللہ ویل دریم عبادت دے تعبد مطلقاً اور سلورم استعانت اور پنزم دعا دا پنز عبادات بدے کی ذکر دی شپگم مخمس تے رد پا پنزو ڈلو دا گمراہان یو دا مشرکان طول قسمنا عبرت کو الحمدللہ رب العالمین و دغایتنو کے دویم رد پا قدریہ معتزلہ انسان قادر گنی قدریہ دلتدامان دا این ماخوذ دے انسان قادر دے پخپل افعالو قادر سمانا خالق دے وی دو پائی رد راجی بیا کنستعین سرا
دارنگ دریم جبریہ خلق دی چې انسان بالکل مجبور محض گنی سے اس اختیار نشتا، اس اختیار نو نیا کا نعبدو نسبت دولی کو زانتا کہ منگ عبادت کو سلورم دولد مرجعہ اور توئی مرجعہ دو قسموں پر مخی زمانہ کے یو مرجعہ مبتدعین بدعتیان چاہیے ایمان ٹھیک دے صرف تصدیق و اقرار دے اور عمل تے اس اعتبار نشتا ان پہ گناہ بان ایمان تے نقصان نسی دغا مرجع بدعتیان مبتدعین نو کنا اعتبار دیں یا کنا عبدو یا کنا سین سمت دب دوایا یو مرجع داسو چاہیے اعمال پہ ایمان کے داخل نہ دی جز نہ رائے اگرچہ اعتبار و لشتر ہے چاہ عمل کے ثواب ورکی او کنے کے نذاب بدر گئی پتہ مانا بعض سلف چری دا مرجعو بعض سلف لکہ ابراہیم نخعی حماد امام ابو حنیفہ دارنگی نور ائمہ الویلوی رحمہم اللہ دیتا مرجعوی لکہ دا خود پتہ مانا دا بدعت پا مانا بانے نو دی مبتدعین دیو جن لکہ پیر سیب کتاب لکلے الغنیہ شیخ عبد القادر جیلانی غنیت الطالبین اگر چھپائی کے اختلاف ہم نے شباز ویلی دا داغ کتاب نہ نے اکثر ویلی جہاں داغ کتاب دے نو پائے کہ اگر ڈلی چلی کنی یو پکی دا مرجعو ڈلی چلی کنی نو مرجعو کی احناف لکلی الحنفیہ کل دی 11 شریف والا توایو چو یو لسمی والا تاسو دلوی پیر یو لسمہ کوئے او تاسو مرجعو یا احنافو نام مرجعی دی خدائم بیا علماء توجیہ کرے چھ دفنی مان مرجع دے کہ بالمان الثانی نے مراد بالمان اول چھ صرف عمل جز نہ ہوئی پہ ایمان کے داخل نہ ہوئی دانش عمل بے اعتبار گنی ندارنگ رد پروافظ و پشیو بانے ذکر الذین انعمت علیہم کے صحابہ مراد دی غضب و ذلال نہ بچتی اور یہ مختلف ڈلی ندارنگ رد پنور فرقو چاسری منکرین نبوت مطلقا نبوت نہ منی یا زمد آخری نبی نبوت نہ منی دارنگ منکرین قیامت منکرین دا صفات و جامعہ اور طول مبتدعین اور دارنگ دہریہ طول قسمنا وہ مخمس دے ذکر دا فرقو نیکان اور غیر نیکان باعتبار صفات یو حامدون دویم عابدون بل منعم علیہم دا خدری نیکان ڈلی دی نیو دی مغضوب علیہم بل دوالون دا دور ڈلی دا بدان دی اتم مخمس دے آئے تا تخصیصات ہوئی ذکر توحید اصل کی کنایت تخصیصات ہونا بری کہ وہ تخصیص دا حمد دے پا اللہ پورے الحمدللہ من الال غیرہی صیغہ دا تخصیص رب وائیو بل تخصیص صفات دے دا اور پسی ذکر کری اور ذکر کری پا طریقہ دا معرفے تخصیص وائی دریم تخصیص العبادت ایاک نعبدو سلورم تخصیص الاستعانت ایاک نستعین و پنجم تخصیص الہدایت والانعام پدی سرش اللہ تا نسبت شیران طلب شیر جہدنا نہم مخمس دے پنج قسم جملی دی برے کے قسمہ پنج جملے نے یا رسوائیو سنگ یو قسمہ جملہ خبریہ دا چھ پمانا کے انشائی لکا الحمدللہ
الحمدللہ کے مقصد اخبار نہیں کہ اللہ لحمد شتا نہ منگا حمد وایو اللہ لرا یو سڑے چې اللہ لحمد وی خپل نسبوی الحمدللہ دې جملہ انشائیہ وی پمانا کی دویم جملہ خبریہ دے خالصہ لکہ ایاک نعبد ایاک نستعین بل جملہ انشائیہ خالص لکہ اہدنا پتی جملہ خبریوں کی جملہ اسمیہ لکہ الحمدللہ بل جملہ فعلیہ لکہ ایاک نعبد آسی جملی شری بری صورت فاتحہ کے کلچی بسم اللہ الرحمن الرحیم مسر جز گنے دا یو جملہ شوا دویم جملہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین دا ٹھول یو جملہ رکھنا پر ترکیب کے ذکر رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین صفات دی دلب سے اللہ صفت موصوف راجمہ کی مجرور شو دلب سے حرف دپارا لام دپارا مجمع بیا خبر شد الحمد دپارا پتی کیا کنا بدو زان ل جملہ یا کن سین بیا زان ل جملہ اهدنا الصراط المستقیم تراخر پر زان ل جملہ نو پنځه جملے مشوي د بسم الله سرا کله بازوی شلا معطوف له خو یو جملہ کنا یا کنا بدو و یا کن سین یو جملہ را کہ بسم اللہ سره شماري نو سلور جملے شوي کہ بسم اللہ سره نشماري نو بیا ټول صورت درې جملے شوي صرف خلصم مخامس منگا بیان کب خلاصہ کے یو دعوی بیا دلیلنا بیا نتیجہ دعا او درې ډلې دا دی صورت د پاره دا سری لکه د دې حکمتونه او د دې امتیازات او دغه نقطه وی لکه رسول راځي چې دې کې ذکر دې توم الکتاب ام القرآن وی ټول دین پکې دی